ڀاء اياز هي آئون اوهان کي شعر ٻڌايان پيو استاد خير محمد جو. استاد ۽ اسان پاڻ ۾ گهڻو وقت گڏ به گذاريو. الله کيس جنت ڏي. منهنجو ئي هن سان اهو ئي ڌڻي جو بيان ئي اهو ئي ڪيو جيڪو اوهان کي ٻڌايان ويٺو. هڪڙو عاشق هو جنهن هڪڙي محبوب کي پسند ڪيو. دنيا ۾ ڳالهيون گهٽ وڌ. عاشق تي پابندي ٿي وئي ملاقات کان. پوء هي ويچارو ڪنهن جبل جي چر ۾ لڪي وڃي ڪري پيو. پوء اتي رات ڏينهن پنهنجي محبوب کي پڪاريندي رهيو. هڪڙو راهگير اچي مٽيو. انهي هن جي پڪار ٻڌي ته ڪير آهي؟ انهي اتان بيهي چيو ته جن ۽ ڀوت ۽ ماڻهو ۽ آهين ڇا؟ هن چيو ته آئون نه ڪو جن آهيان نه ڪو ڀوت آهيان، آهيان ماڻهو پر آئون هڪڙو مئل ماڻهو توسان ڳالهائي رهيو آهيان. راهگير چيو ڊڄ خدا پر مئل ڪڏهن ڳالهايو؟ چي تون سچو آهين، الله جو ماريل ڪونه ڳالهائي سگهندو. آئون حسين جو ماريل آهيان جيڪو دانهون ڪري رهيو آهيان. پوء راهگير مٽي هن جي صورت جي ڏٺي ته عاشق ضعف ٿيو پيو آهي. هن کان پڇي توکي محبوب ڪيئن ماريو؟ ۽ هاڻي حقيقت هي آهي يمن ڪلياڻ جو هڪڙو بيت آهي. ٻڌائي چئي ٿو، سري ڪي نه ڪيو نه ويهه نه ويهاتيا. سرڪيء ڪان سيد چئي اتي تي آتيا. جيڪي نه ڳالهه نه ڳڱاتيا، تن جون بٺين پاسي بٺيون. جيڪي ڳالهين ۾ ڦاسي ويا، ماڻهو ڦاسي ئي ڳالهين ۾ ٿو. هاڻي استاد خير محمد ٻڌائي ٿو، عاشق دانهن پيو ڪري راهگير سان. ٻڌائي ٿو ته موهي محبوب ماري ويو ۽ مٺين ڳالهين مٺو مون کي. اهڙو ڳالهائين جن مون کي ڪوهي ڇڏيو. مٺين ڳالهين مٺو مون کي، ڪري ڪيمون ڪاٺائيء جيئن ۽ اکين ڪارين ڪٺو مون کي. موهي محبوب ماري ويو ۽ مٺين ڳالهين مٺو مون کي. ٻڌائي ٿو توسان ڳالهايو هئين؟ چي ها ڳالهايو هئين. چي چوريائين چند چپ ٿورا، املهه الفاظ اڻ توريا جن جي تور هئي ڪونه. اڻ ملهه جيڪي منهنجا الفاظ هئا. چوريائين چند چپ ٿورا، املهه الفاظ اڻ تورا، ڀڃي بت ڪيئون گهورا، بنايو جن بٺو مون کي. موهي محبوب ماري ويو، مٺين ڳالهين مٺو مون کي. ڪري ڪيمون ڪاسائيء جيئن، اکين ڪارين ڪٺو مون کي. فقير تنهنجي اکين مان پاڻي پيو وڃي، اهو ڇا جي ڪري؟ چئي ٿو اهو انهيء ڏينهن جيڏي مهل مون کان محبوب موڪلائي روانو ٿيو، اوڏي ڏينهن کان وٺي اهو اکين جو پاڻي هلي رهيو آهي. چئي ٿو مٽي رخ ڪئين موڪلاڻي ۽ غضب گهور نه وڌم گهاڻي. اکين جي گهور اها گهاڻي ڏني جو اڄ تائين اکين مان پاڻي بيهي ڪونه ٿو. غضب گهور نه وڌم گهاڻي، چئي ٿو پڌر پنبڻين منجهان پاڻي، اهو وڇوڙي کان وٺو مون کي. موهي محبوب ماري ويو مٺين ڳالهين مٺو مون کي. ڪري ڪيمون ڪاسائيء جي اکين ڪارين ڪٺو مون کي. چي محبوب توکي ياد آهي؟ چي ٿو يار ڪيئن ٿو وسري. چي ٿو ڪيئن پار ڏيندين؟ چي ڪهڙا پار توکي ٻڌايان. ٻڌائي ٿو سر و قد صاف سينگاري، واسينگي وار وکون واري. هي پار ها ان ۾. واسينگي وار وکون واري، چتو ڏنن ڏنون سورن سندو ساري، هي سبق سهڻي سٺو مون کي. موهي محبوب ماري ويو ۽ مٺين ڳالهين مٺو مون کي. ڪري ڪيمون ڪاسائيء جي اکين ڪارين ڪٺو مون کي. ٻيو ڇا؟ چتو تو ڪو اهڙو قدم کنيو، تڏهن هيتري تون سزا ۾ پهچي ويو آهين. جي نه ته هي توکي ڪيئن ماري؟ چئي ٿو، نه مون ڪو به اهڙو ڪونه ڪيو. مون صرف محبوب ۾ ڏٺو، ان ۾ آئون مري ويس. اها غلطي ڪئي مون. اها مون غلطي ڪئي آهي. چئي ٿو کيم خير محمد چئي قدم ڪوئي، ڏسڻ ڏاڍو ڪيم ڏوهي. اهو ڏوهي مون ڪيو. کيم خير محمد قدم ڪوئي، ڏسڻ ڏاڍو ڪيم ڏوهي. رقيب چئبو آهي دشمن کي. چئي ٿو رقيبن به ڏنو روئي ۽ ڏکن ۾ جن ڏٺو مون کي. موهي محبوب ماري ويو ۽ مٺن ڳالهين مٺو مون کي. ڪري ڪي مون ڪاسائيء جي اکين ڪارين ڪٺو. مولوي صاحب ٻڌائي ٿو ته موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. واھ. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. ٻڌائي ٿو ته منهن مهانڊن محبت تنهنجي ملڪ ۾ ٻيو ناهي مور. بيشڪ آهي ئي ڪونه. منهن مهانڊن محبت تنهنجي ملڪ ۾ ٻيو ناهي مور. هڪ سونهپ سونهڄاڻ سج ڪنهن ڏينهن ڏيکاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. ملا ٻڌائي ٿو ته دوست توکان دور ٿي پو درد پلٽيا دل مٿي. دوست توکان دور ٿي پو درد پلٽيا دل مٿي. اي ڏور لاهم ڏينهڙا ڏک ڏيل کي ڏاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. ملا ٻڌائي ٿو ته دوست دنيا کان ڀڄي تو دور درٻاريون ڪيون. دوست دنيا کان ڀڄي تو دور درٻاريون ڪيون. آهي خلوت خوب ٿي پر کر وچان کاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. ٻڌائي ٿو ته توسين گل ڏينهن گڏ گذاريم خواهه ڪنڊو ڄاڻي قريب. توسين گل ڏينهن گڏ گذاريم خواهه ڪنڊو ڄاڻي قريب. ڳل ڏيئو ڳوڙها وهن ڳوڙهو سنگت ڳاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. ملا ٻڌائي ٿو ته مهند موڪل مون گدا کي ٿي نه ميرن وٽ ملي. مهند موڪل مون گدا کي ٿي نه ميرن وٽ ملي. وک وجهان پٺ تي ته وٺيو واڳ نيهي واري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. هر پکي پانڌي ڪنا پر ۾ پڇائون ٿو ڪريان. جيڪا شيء گذري ٿي، جيڪا نظر اچي ٿي، ان کان پڇا ٿو ڪريان. ڇا ٿو ملا پڇين؟ چئي ٿو هڪڙي شيء پڇان ٿو. ڪهڙي؟ ٻڌائي ٿو ته هر پکي پانڌي ڪنا پر ۾ پڇائون ٿو ڪريان. ڪر خبر ويٺم وساري يا سڄڻ ساري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. ٻڌائي ٿو آهي هي احمد اصل کان دوست تنهنجي در غلام. آهي هي احمد اصل کان دوست تنهنجي در غلام. ياد ڪج گهٽ هيڪ گولو ڏينهن گنگهر گهاري مٿو. موٽ تون محبوب منهنجا مامرو ماري مٿو. سور اڌ ميو اڌ ڪريو اڌ رات اوٿاري مٿو. واه يار واه واه يار واه واه واه. ها نينگر آ. ها سائين هاڻي شعر آهن پڙهون ٿا. ها ڀلي. شعر اسين حجن جو پڙهون پيا. بيشڪ. شاعر ٻڌائي ٿو ته خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي، واهه جي زيب زينت زندگاني ڏني اٿئي. وسرا ۾ ٻڌائي ٿو ته کنيو نيڻ نرمل نيهارين جڏهن ٿو، تکا تير تن ۾ اڪارين تڏهن ٿو، نه قياس ڪرين ڪنهن جو همدم هڏين ٿو، ڪجلن ۾ ڪا ڪاني ڏني اٿئي، خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي. چئي ٿو ته اهڙي ڪاني جنهن سان مهاڻا شڪار ڪندا گهمن. عاشق تون ڪيترو ٿو ڀائين، چئي ٿو ساهه کان پيارو آهين. پساهه کان پسي ٿو پياسي پيارو. اکيون مينگهه مانڌاڻ، ڪڪر ڪيس ڪارو. تنهنجون اکيون اهڙيون آهن، جهڙو برسات جو جهڙ ڀريو بيٺو هجي. مٿان وار اهڙا آهن، ڪڪرن وانگر ڇانء ڪريو بيٺا آهن. اکيون مينگهه مانڌاڻ، ڪڪر ڪيس ڪارو. صفا منهن سهڻو، صبح جو ستارو. پونم جهڙي پونم چوندا آهن چوڏهين جي چنڊ کي، چئي ٿو اهڙي تنهنجي شڪل آهي. پونم جهڙي پرور پيشاني ڏني اٿئي. خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي، واهه جي زيب زينت زندگاني ڏني اٿئي. چئي ٿو هتي ڇو ايندو آهين؟ چئي ٿو ڪو مجبور آهيان، هو مون کي پنڌ ڪرائيندي آهي، سڪ آهي تنهنجي، ڪٺم قرب ڪرائيم ڪئين سي ڪشالا، تنهنجي آئينن کان اڪثر کائن غم غزالا، سائين تنهنجون اکيون اهڙيون آهن جو هرڻ به سدائين حيران آهن، تنهنجي آئينن کان اڪثر کائن غم غزالا، هڻي ٿو هينئين کان ڀيرون ڀنور ڀالا، هڪڙي جس جوڀن، ٻي جو جواني اٿئي، خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي، واهه جي زيب زينت زندگاني ڏني اٿئي. پوء چئي ٿو سوين سور سختيون نسا سار مون کي، گلابي جي گل ڪاڻ ڪنڊا ڪار مون کي، برهه جي بازي ۾ ته هر هر هار مون کي، نا جيت جيري جاني ڏني اٿئي، خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي. صبح سانجهي ساريون رون ستائي، چي توکي سڪ ستائيندي آهي پوء تون ڇا ڪندو آهين؟ صبح سانجهي ساروڙي ستائي، ڪيم ڪانگ قاصد اوهان ڏي اڏائي، مون ڪو سر مون سنيو، سوپاري بجاء، ماڻهو سلامن ۾ سوپاريون موڪليندا آهن، مون سر موڪليو آهي. مون ڪو سر مون سنيو، سوپاري بجاء، نماڻي ڪا نينهن جي نشاني ڏني اٿئي، خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي. موتي ڏند مونڻا لب لال لالن، مويا مور تنهنجي چلڻ راهه چالن، ڪئين گلشن گمايا گهرن يار گالن، اوهان جا ڳل اهڙا آهن اهڙو گلشن ۾ ڪو باغ ڪونهي. اردو وارو چوندو هو، ميرو ملڪ لوٽ ڊالا حسن والون ني، گوري گوري گالون ني. چئي ٿو ته ڪئين گلشن گمايا گهرن يار گالن، هڪڙي نه حاجن حيراني ڏني اٿئي، خدا پاڪ خالق ڪا خاني ڏني اٿئي، واهه جي زيب زينت زندگاني ڏني اٿئي. ادا اهو شاعر مولوي صاحب ٻڌائي ٿو ته حاجن جو شعر آهي ته عجبن عجيبن جا انگل آرا خدا جو سونهن، ڪڏهن موئڻ، ڪڏهن مرڪڻ، ڪڏهن مارا خدا جو سونهن. ڪيفيت ٿو ٻڌائي. جيئن شاهه صاحب ڪيفيت ٻڌائي آهي، ڪڏهن تاڪيون ڏين، ڪڏهن کليا در دوست جا، ڪڏهن اچان، اچڻ نه لهان، ڪڏهن ڪوٺيو پيا نين، ڪڏهن سڪان سڏ کي، ڪڏهن ڳجهه اندر ڳرين، اهڙا ئي آهن سڄڻ منهنجا سپرين. عاشق تنهنجو وقت ڪيئن ٿو گذري، چئي ٿو ڳڻن جي ڳالهه ڳائيندي، پلو پاند پائيندي، وس واري وسائيندين، سندن در پيش دانهيندين، صبح سانجهي ستائيندين، سڄڻ کي سال ديا سارا خدا جو سونهن، عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن. قسم کڻي ٿو ٻڌائي. چئي ٿو توکي ڪٿان لڳي؟ چئي ٿو مون کي اکين کان لڳي. ڏنئون چشن مان چنگاري، سڙي صورت بيم ساري، دوا دارون نه دلداري، ڪيئون عينن مان انڪاري، ٽٽي پيا ڪئين بار باري، بدن بيمار تي بارا خدا جو سونهن، عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن. مبارڪ ماهه منهن منور، سڄڻ سهڻن سندو سرور. سڀن جا سهڻا آهن پر جيٿو منهنجو سهڻو ٻنهن سهڻن جو اڳواڻ آهي. سڀني جو. مبارڪ ماهه منهن منور، سڄڻ سهڻن سندو سرور. مليو سو مشڪ تي معتر، واريو وارن جا واري ور. نسورا نانگ نشان بر، بيٺا ڪر کڻي ڪارا خدا جو سونهن. عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن. نٿا جهل ڪارپڻ جهلجن، نٿا پئنار کان هي پلجن. شاهه صاحب چيو، چتاري چوندياس، جيڪيون ڳالهيون سڄڻي، منهن مقابل ٿياس ته ويون سڀ وسري. نٿا جهل ڪارپڻ جهلجن، نٿا پئنار کان هي پلجن، نٿا هي اکر اڳيان الجن، نٿا سوڙ پوڻ هي سلجن، روئي رت ۾ نيڻ پيا ملجن، وايان ٿو نينهن ۾ نعرا خدا جو سونهن. عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن. پوء توکي سڪ ستائي تون ڇو ڪيو؟ چي ٿو آئون باغ ۾ ويس، پوء مون چيو باغ ۾ وڃان ڪو ڪجهه فرحت ٿئي پر ڇا ٿيو اتي؟ چتون چونچون لون لاٿون سوئيم باغن اندر باتيون توکي وڻيون؟ عاشق چئي ٿو مون کي ڪونه وڻيون. چتون چونچون لاتيون سوئيم باغن اندر باتيون ڏسي بادل ۾ برساتيون ڪري پيون قلب مٿي ڪاتيون اڃا تائين اکيون آتيون ڳٽن ڳجهه ڳارا خدا جو سونهن عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن حاجن هار جي حسن جا هل ڦلستان ۾ ڦلاريا ڦل دنيا ۾ رونقون آهن، باغ آهن، ڦلستان آهي، چمن آهي، ڦلواڙ آهي، ڪشمير آهي. حاجن هار جائي حسن جا هل، ڦلستان ۾ ڦلاريا ڦل. سڄڻ گلابي گل، اسان تي باغ جا بلبل. گلن خاطر ڪنڊن جا ڪل، سهون پيا آنج آزارا خدا جو سونهن. عجب آهن عجيبن جا انگ لارا خدا جو سونهن. اجو حال سو پريان نال. واھ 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 واھ.